علاقہ ہرنائی ءَ، ادا رادو ءِ جنجال سروتکا محفل بیگا ایں۔ ہمر خان نصیب داد کا کانڈھا محفل کنگا ایں۔ خاص کر مرچی محفل تاریخ سن 2021، سالا ششمی مہینہ 20 تاریخ ایں۔ قیمت کو 11:15 بجے ادا محفل بیگا ایں۔ ادا مئے دوستانی فرمائش ایں۔ شاہ رضا سنگتانی فرمائش ایں۔ سوری میرزا را فرمائش ایں۔ ہزار خان فرمائش ایں۔ جلالی فرمائش بازا باز۔ سری ممو فرمائش ایں۔ ننگر فرمائش بازا باز۔ سری ولی فرمائش ایں۔ استاد میرو فرمائش ایں۔ نکو فرمائش ایں۔ فقیر بنگو خان ءِ بازا باز فرمائش ایں۔ فقیر حاصل خان فرمائش ایں بازا باز۔ فقیر خان ہم دا فرمائش ایں۔ فقیر سہراب خان فرمائش ایں۔ انور خان ءِ بازا باز فرمائش ایں۔ ہاں، فقیر سانول خان فرمائش بازا باز۔ سیفو فرمائش ایں، کہ ڈاڈا فرمائش بازا باز۔ دنیا خان ءِ بازا باز فرمائش۔ ناڑی غلام علی فرمائش ایں، فقیر گڑا خان فرمائش ایں۔ فقیر ساولا خان فرمائش ایں۔ فقیر دلوش فرمائش بازا باز۔ ہب چوکی فرمائش ایں، میر دار بازا باز۔ ہب چوکی تاولا فرمائش بازا باز۔ شیر خان فرمائش ایں، رضا خان فرمائش ایں، لال ہم چلگری فرمائش ایں، ملا ماوی فرمائش ایں، عمر فرمائش بازا باز، گلبدین فرمائش ایں بازا باز۔ سریند فرمائش ایں، شاعر فیضو بازا باز فرمائش ایں۔ رضا خان طرفا فرمائش ایں۔ شاعر بھالے بازا باز فرمائش۔ طرف شاعر نواز رکھنی۔ رکھنی فرمائش ایں، شاعر نواز ایں، خاص کر بازا باز سلیمان طرفا۔ لالو فرمائش ایں۔ کریم بخش کے فرمائش ایں۔ حمید بازا باز فرمائش ایں۔ ناڑی سورا فرمائش ایں، اکبر طرفا بازا باز کے فرمائش ایں۔ محمد حسین لوسانی فرمائش ایں، پیر کوہ کا استاد بارگا فرمائش ایں، پیر کوہ بازا باز۔ جنگو شاعر فرمائش ایں، بازا باز۔ خاص کر ماسٹر شبیر فرمائش ایں۔ جنگو شاعر۔ جنگو شاعر جو بازا باز فرمائش ایں، گوشو آجا۔ خانم طرفا فرمائش ایں، فقیر میر احمد بازا باز۔ نا فرمائش ایں۔ فتح گلو فرمائش ایں۔ لال گلو فرمائش ایں، بازا باز دا۔ ارباب بگٹی۔ ارباب بگٹی۔ ارباب بگٹی۔